انت شوي شوي احكي انا فاهمه. رفيق شرفان انت كل مكان احكي عربي. يعني ام دبه زمانگی بکن یک. Generalê mezin piştî ku Kurdistanê rizgar kir, piştî ku Botanê rizgar kir, Sirûcê rizgar kir, Heval Cemal yanî wê ji mir zimana bikî yek. Ew ê zimana bikî yek. Yanî ji xwe heneka dike. Yani çawa kenê xwe bi vî miletê hanê kir, heta niha jî kenê xwe bi gelê Kurd dike. Divê zimana bikî yek. Kurdî û Erebî bikî yek. Erebî kî wilo telomelo yanî xwarûmaro bê ser û bê bin bi heval şervan re diştexile. Heval şervan ente ihkî kul mekan Erebî. أنا يفهم عليك. أنت يحكي عربي شوي شوي أنا يفهم عليك. خور عربي هاي بنرن يعني. بريمة حواله هيجا. بچک ریزیش خور بگر. بچک ریزی ریزی. خو نین وی آستا هانه. یعنی نه آستا ایدئولوژیک نه آستا ولون يعني تکنی خلکی بخواتین یعنی. نه کتب عربی دد آخف نه نه از نوید بجم یعنی. نورمال بعربي باخ بانجليزي باخ بفرنسي باخ اللي اف تيجحا كنت زمانا بكي يك شواي اف شي يعني تشها زمانا بكي يك كي اف منطق الجم كي هي كنت زمانا بكي يك اشتا هي يقولوا زمانك يقولوا تبليها وك زمانه قرچيا بچك تركي بچك فارسي بچك كردي بچك عربي ودناو هفدود وشوربة زمانا كريك خلق جهدو فهم لكن شتێکی ولۆ تنە tu kenê xelkê bixwetîne. Ne ku tu bi erebî diaxivin na tiştekî baş bi erebî biaxiv. Bi erebî bi erebî binivîsîn. Yani eger tu karibe binivîsîne binivîsîne baş. Bi erebî binivîsîn. Xem nake lê ji mir nebêje em zimana bikin yek. Bi vî şêweyê hanê bi vî şêweyê komîdî û pêkenokî و mîzah wekî bakurî dibêjin tu zimana nakî yek. Tu xwe şermezar dike, tu xwe wilo wekî yanî ez nizanim ez çi navî lê bikim yanî. Ji bo te ne baş. Heval Cemal bawer bike. Bawer bike ji bo te dibêjim. Ji bo te ne baş e. Bi vî şêweyê hanê dernekev pêşberî gelê Kurd. Dernekev pêşberî raya giştî. Ê vê şîreta hanê li te kiriye و تخستی وی واری هانه تکری وکی مهرج. مهرج چیه؟ مهرج به ترکی چیه مهرج؟ یعنی دخوازه تبشکینه. مهرج جیر ترجمه بکن جیر بیجن به مهرج چیه؟ بو کردی چی بیجه؟ یعنی گوتنکی هی از نخواستم بیجم جبر کو گرانه یعنی. اویل سیرک حنک منکا دکنون دخوازن تتیخن وی روشهانه. کی وی شیور هانه التکریه كتب عربي بآخذه وتزمانا تزمانا جي بكيك تزمانا جي بكيك اویا تخاپاندی چعلیش کولای و تدح تای بر چعلی ده. واجیش تر بيجم جارك دن تبي جاري كر جارك دن نك.